السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما وانیں، آئی ڈولا ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چہ واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، گوشیت، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمائینت واجہ نبی صلی اللہ علیہ وسلم، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، قال اللہ عز وجل، اللہ تبارک و تعالی فرمائینتا، وقوله الحق، اللہ رب العزت گپ حق ایں، یعنی حدیث قدسی ایں۔ اذا ہم عبدی بحسنة، اذا وہدے کہ، ہم ارادہ کو، عبدی منی بندیا، بحسنة یک نیکی ء، گوں یک نیکی ء، فاکتبوها گڑا شما آئی ء بلکے، له آئی واسطہ، حسنة، حسنة نیکی۔ فإن عملها اگر آئی عمل کت، ہما نیکی کت، فاکتبوها گڑا شما آئی ء بلکے، له آئی واسطہ، بعشر امثالها 10 گنا برابر۔ بعشر گوں 10، امثالها ہمے وڑ، یعنی 10 گنا زیادہ، 10 نیکی۔ وإذا ہم، وإذا وہدے کہ، ہم آئی ارادہ کو، ہما بندہ منیگا، بسیئة یک گناہی ء، فلا تکتبوها گڑا شما آئی ء ملکت۔ فإن عملها اگر عمل کت، فاکتبوها گڑا شما آئی ء بلکے، بمثلها ہمینچو کہ ہما عملیں۔ فإن ترکها اگر آئی ء یلہ دا۔ وربما قال اور برے برے اے وڑا گوشتے، فإن لم يعمل بها اگر آئی عمل نہ کتا، اگر آئی عمل نہ کو، فاکتبوها له حسنة گڑا آئی واسطہ بلکے شما یک نیکی۔ ثم قرأ، پدا اللہ تبارک و تعالی اے آیات وانت پیغمبر صلی اللہ علیہ وسلم، اعوذ باللہ من الشیطان الرجیم، من جاء بالحسنة فله عشر امثالها۔ من ہر یک شخصے، جاء بیاریت یا بکن، بالحسنة یک نیکی، فله گڑا بیت آئی واسطہ، عشر امثالها 10 گنا برابر۔ اے حدیث زبردستیں حدیثے۔ اشی توکا اللہ رب العزت مہربانی و فضل بندہانی سرا زانگ بیگا ایں۔ اور اے ڈولا کہ ہر یک مردمے یک نیکی ء ارادہ کنت و پدا آ نیکی نہ کتا، لیکن اللہ تبارک و تعالی آئی ء یک نیکی لکھیت آئی واسطہ۔ نیکی ارادہ کتا، بلے نیکی تنیگا نہ کتگی، اللہ تبارک و تعالی فرشتہ گوشی، شما اش واسطہ یک نیکی بلکے۔ اگر آ نیکی ارادہ بعد اگر عملش کت، نیکی کت، اللہ تبارک و تعالی فرشتہ گوشی، اشیا 10 برابرا، 10 ثواب، 10 نیکی ثوابا بلکت۔ اگر ہمی وڑا انسان یک بدی ء گناہی ء ارادہ کت، اللہ تبارک و تعالی فرشتہ گوشی، شما اشیا ملکے۔ اگر اے انسان ہمیں بدی کت ارادہ چہ بعد، اللہ تبارک و تعالی گوشی، شما صرف ہمشی یک گناہی بلکے۔ اے چیچکیں بلاہیں فضل اللہ بندانی سرا کہ اللہ رب العالمین انسان نیکی کن، آئی نیکی ء ارادہ گوں نیکی نہ کتا، بلے ارادہ کتا، اللہ تبارک و تعالی آئی نیکی لکھیت۔ اور یک نیکی کنتے، اللہ آئی 10 برابرا 10 نیکی ثواب دا۔ بلے اگر برائی ء گناہ ء ارادہ کنت، تو آ اللہ تبارک و تعالی آئی نہ لکھی، فرشتہ نہ لکھا۔ بلے اگر برائی کت، صرف آئی ہما یکیں برائی ء گناہ رسیت۔ تو اللہ رب العالمین ء مہربانی و فضل بندانی سرا زانگ بیگا ایں۔ نی مارا شمارا مہربان بیگ لوٹی اللہ ء فضل ء چہ، و ما شما ہم نیکی، ہر وقتا نیکی ارادہ بکنیں، نیکی بکنیں اور گناہ چہ وتارا بہ بچارینیں۔ اللہ رب العالمین ء چہ دعا ایں کہ اللہ رب العزت مئے شمئے گناہ معاف بکن اور ہرچی کہ مئے شمئے عزیز و رشتہ دار وفات بتگاں، قریبی، اللہ رب العالمین درستانی قبراں پراہ روشن بکن، آنی آخرت ء شر بکن، حساب کتاباں مئے شمئے حساب کتاب آسان بکن۔ اللہ رب العالمین مئے شمئے اولاداں نیک صالح بکن۔ ہرچی کہ جائزیں حاجت مسلمانانی اللہ رب العالمین آناں پورا بکن۔ اسپتالانی توکا ہرچی کہ بیماراں اللہ رب العالمین آناں شفاء کاملہ عاجلہ نصیب فرمائنیت۔ اور اللہ رب العالمین مسلمانانی تنگ دستیا اور مسلمانانی مظلومیتا اللہ رب العالمین دیر بکن، ظالمان اللہ تبارک و تعالی نیست و نابود بکن۔ آمین یا رب العالمین۔